السلام علیکم جی، امید کرنا تساں سارے خیریت نال ہوسو۔ تساں تکی رہے او اپنا فیملی یوٹیوب چینل عاقب جانی ٹی وی۔ ساریاں سے پہلے ساڑے چینل کی کری کنو سبسکرائب اور بیل آئیکن کی کری کنو پریس۔ جناب والا، خوشخبری ہے تساں واسطے اے کہ شاہراہ کشمیر جیڑی کلر سیداں تا دھنگلی روڈ ہے، بہت بڑا پروجیکٹ سا، اساں تساں کی آگاہ کیتا ہوسا۔ پہلے میں ویڈیوز بنائیاں سی کہ جس ٹائم کارپیٹ شروع ہوسی، اساں لازمی لازمی ویڈیو بناساں۔ اور تساں چیک کری سکنے ہو کہ اس نا جیڑا کارپیٹ نا کم آ، کارپیٹ بننا شروع ہوئی گئی۔ باقاعدہ طور پر تساں کی دسنا ہوسی کہ لک پینی پی اور مشیناں نال جناب کارپیٹ بننا انہاں شروع کری گھندی۔ اور اک دو دیہاڑیاں چ شروع ہوئی، لیکن کافی سارا انہاں چکی کھڑیا، مشینری باقاعدہ کھلتی وی۔ اک سائیڈ بنائی چکے اور دوئی سائیڈ پر لگے وے۔ چیک کری سکنے ہو تساں۔ باقاعدہ جناب اک سائیڈ پوری کمپلیٹ کیتی نے۔ کلر سیداں پی ایس او پمپ کول موجود ہیں۔ اور اس سائیڈ پر ٹریفک جاری ہے اور دوسری سائیڈ انہاں شروع کیتی ہوئی۔ معلومات اس روڈا نی باقی وی ساریاں ویڈیوز وچ، لیکن اپڈیٹ جیڑیاں ہیں اس ویڈیو وچ ہیاں، تساں چیک کری سکنے ہو کہ تساں نے اکھیں سامنے اساں ڈرون فوٹیج وچ وی دسیا وی ہے، دساں وی۔ اور باقی تساں پوری ویڈیو انجوائے کرو، تکو روڈ کس طرح بننی پی۔ اور اجے کافی ساری روڈ رہنی دھنگلی تک، انشاءاللہ او انہاں شروع کیتی وی، ادھروں بنانے جاسن اور توڑ انشاءاللہ دھنگلی تک بناسن۔ تے تساں ویڈیو کی کرو انجوائے۔ ہے۔